خلیل خان برمانی، فرید خان جتوئی، لالا میرے بھائی حیدر کفایت عباسی، عبدالقادر چوہان صاحب، ملک مظہر ایڈووکیٹ صاحب، اقبال بھٹہ صاحب، باقی تمام دوستو، بھراؤ، بزرگو، ڈیرہ غازی خان دے غیرت مند جیالیو، السلام علیکم۔ دوستو، گزارش صرف اتنی ہے، حقیقت پچھو تاں میں بڑا فخر محسوس کرینداں جیرھلے میں اپݨے انہیں دوستیں، بھراویں، پاکستان پیپلز پارٹی دے ورکرز نال کتھائیں وی موجود ہوواں۔ میرے واسطے ایہا ڳالھ بڑی باعث فخر ہے کہ میں ہی پاکستان پیپلز پارٹی دا حصہ ہاں، جیندے بانی شہید ذوالفقار علی بھٹو دی اڄ اساں 94ویں سالگرہ منیندے پئے ہیں۔ اوندی وجہ، پاکستان اچ، دنیا اچ ڈھیر ساریاں شخصیات ہن، ادب دے نال تعلق رکھݨ والے لوگیں ڈھیر ساری کتابیں، ڈھیر ساری شخصیات دا ذکر سݨیا ہوسی، لیکن بھٹو صاحب کنے متاثر ہووݨ دی مین وجہ ایہا ہے کہ اے واحد شخص، اے واحد خاندان جئیں پاکستان واسطے، پاکستان دی عوام واسطے اپݨی جان دا نذرانہ پیش کر ݙتے۔ اور آپ آکھیاس، میں قبر سے لوگوں کے دلوں پر حکمرانی کروں گا۔ ایہا حکمرانی ہے، ایہا حکمرانی ہے۔ مختلف مکتبہ فکر دے لوگ کٹھے تھی ٻہندن اور ہکا ڳالھ کریندن کہ زندہ ہے بھٹو، زندہ ہے، زندہ ہے بھٹو۔ او زندہ کیوں ہے؟ صرف ہیں واسطے کہ ہیں ملک واسطے، ہیں ملک دی عوام واسطے سوچے سی اور ہیں ملک دی عوام واسطے اپݨی جان دا نذرانہ ݙے ݙتے سی۔ اور آکھیاس، میں اپنے اس ملک کے لیے اپنے بچوں تک کو قربان کر دوں گا۔ کیا اوندی سوچ ہئی؟ اوندی زندگی دے کیڑھے کیڑھے پہلو تے روشنی سٹوں؟ او کیڑھی کیڑھی ڳالھ اوندی اساں وسار سڳدے ہیں؟ کوئی ڳالھ نہیں سے وسار سڳدے۔ اتھوں دے سردار، اتھوں دی عوام، اتھوں دے لوگ جنہیں اونکوں قریب کنے ݙٹھے، او ہوں سحر کنے، ہوں تاثر کنے نہیں نکل سڳدے کہ اگر لیڈر ہئی تاں بھٹو ہئی۔ ایں وقت وی اگر لیڈر ہے تاں پاکستان پیپلز پارٹی دے لیڈران ہن، انہیں دا چیئرمین ہے، جیندے کنے ہی پاکستان دی عوام کوں کوئی امید ہے۔ خراج تحسین پیش کرنے کے لیے بھٹو شہید کے اس میں احترام میں کھڑے ہو کر جو ہے نا، نعرے کا جواب دیں۔ زندہ ہے بھٹو! زندہ ہے! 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 نعرہ بھٹو! جیے بھٹو! اپنے اعلیٰ آدمی کو قتل کرنے کا رواج، اپنے اعلیٰ آدمی کو قتل کرنے کا رواج ہے ازل سے ہی اس شہر والوں کا رواج۔ افسوس دی ڳالھ تے ایہا ہے کہ اساں اوں شخص کوں مار ݙتے جیڑھا ایں پاکستان دے چھوٹے جہے ملک کوں دنیا دا ہک عظیم ملک بݨاوݨ چاہندا ہئی، ایں عوام کوں، ایں قوم کوں ہک عظیم قوم بݨاوݨ چاہندا ہئی۔ افسوس دی ڳالھ ایہا ہے، ایں پاکستان دے تمام مسائل دا حل اگر کجھ ہے تاں صرف اور صرف فلسفہ بھٹو ہے، منشور پاکستان پیپلز پارٹی ہے۔ اڄ ݙیکھ گھنو، کل دی ڳالھ نہیں، پرسوں دی ڳالھ نہیں، اڄ ݙیکھ گھنو، جلو کھاد دیاں لائناں ݙیکھ گھنو۔ کیا زرعی بنیاد رکھݨ والا اے ملک، جیندا سارا سلسلہ روزگار، معاملات، معیشت، ہر شے زراعت تے ڈیپینڈ کریندی ہے، زراعت تے منحصر ہے، اتھاں دے لوگیں دا اے حال ہووݨا چاہیدے، غریب کسان دا اے حال ہووݨا چاہیدے کہ سویر کنے شام تک شناختی کارڈ چا کے ہک ٻوری کھاد واسطے او کھڑا رہ ونڄے؟ اے ظلم ہے۔ اے تجربہ کر کے ݙیکھ گھدے، تجربہ کاریں نے ہݨ پریشان ہن کہ ہݨ کیا کروں۔ او آپ پریشان ہن۔ ہݨ وی انہیں کنے صرف اور صرف ہکا آپشن ہے، او ہے شہید ذوالفقار علی بھٹو دی جماعت پاکستان پیپلز پارٹی اور پاکستان پیپلز پارٹی دا نوجوان قائد بلاول بھٹو زرداری۔ پاکستان پیپلز پارٹی زندہ باد! پاکستان پیپلز پارٹی زندہ باد! نعرہ بھٹو! اڄ جیڑھے دوستاں نے ڳالھیں کیتن، حیدر خان نے، فرید خان نے، لالے حماد میرانی نے، چوہان صاحب نے کمال ڳالھیں ہن بھٹو صاحب کوں خراج عقیدت پیش کرݨ واسطے۔ لیکن اے کوئی لڳی لپٹی نہیں۔ میں تعریف کریساں اڄ اوں لائن دی جیڑھی خلیل خان برمانی نے آکھی ہے کہ بھٹو صاحب کوں خراج عقیدت پیش کرݨ دا مقصد صرف اے نہیں کہ اساں کٹھے تھی ونڄوں، کیک کٹ گھنوں، گپ شپ کر گھنوں۔ ڳالھ اے ہے کہ او سوچ، او فکر، او عمل ساکوں کرݨا پوسی جیڑھا بھٹو صاحب چاہندے ہن، جیڑھا ایں ملک واسطے ضروری ہے۔ ساکوں اوں منشور تے عمل کرݨ دی ضرورت ہے، اوں فلسفے کوں سمجھݨ اور اوندے تے عمل کرݨ دی ضرورت ہے۔ اگر اساں بھٹو شہید کوں خراج عقیدت پیش کرݨے، ساکوں اونویں دا اونویں عوام دے نال رویہ رکھݨا پوسی۔ میں اپݨی ذات تک اڄ دعوے نال آہداں، میں بھٹو شہید دے دور وچ پیپلز پارٹی دے نال میرا کوئی تعلق نہ ہئی۔ میرا حلف ہے شہید رانی بے نظیر بھٹو صاحبہ نال۔ انہیں ساکوں آکھیا ہئی، میرے امیدوارو، میرے ٹکٹ ہولڈرز، تم جیتو یا ہارو، عوام کے درمیان موجود رہو گے۔ میں اپݨا او حلف نبھیندا وداں۔ میں جے تک میرے ساہ اچ ساہ ہے، میں ایں دوستیں نال، اپݨے بھراویں نال، ایں شہر دے وچ اپݨے لوکیں نال، بھراویں نال، ورکرز نال، عوام نال موجود رہساں۔ اور انشاءاللہ ایویں ہی سالگرہ ہووے، برسی ہووے، یوم تاسیس ہووے، میں دوستیں واسطے اکٹھ دا پروگرام بݨیندا رہساں۔ میں تمام دوستیں دا، عظیم لوگ ہو جیڑھے پاکستان پیپلز پارٹی نال کھڑے ہو اور پاکستان پیپلز پارٹی دے منشور کوں عام پئے کریندے ہو، تساں سارے وکیل ہو پاکستان پیپلز پارٹی دے۔ میں تہہ دل نال مشکور ہاں، تساں لوگ کٹھے تھئے ہو، میݙی عزت افزائی ہے، میݙے واسطے تشریف گھن آئے ہو۔ اللہ تہاکوں خوش رکھے، اللہ آسانیاں ݙیوے۔ نعرۂ بھٹو!